الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، ليظهره على الدين كله ولو كره المشركون. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. يجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفی، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت قمر، أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین، او یعنی آئے رحمت للعالمین۔ وشبوئی آتار بی وہدی دروداں بوانے، او عشق نو اظہار بی وہدی دروداں بوانے۔ یک درودی وانگا 10 رحمت حقدار بے، یک درودی وانگا 10 رحمت حقدار بے، او برز و تئی بستار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ مغفرت و دل صفائی و دل طاہر کے، مغفرت و دل صفائی و دل طاہر کے، نیکیانی ہار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد بعدد كل ذرة 100,000,000 مرة۔ درس سیرت نبوی ءِ رب تعالی ہزاراں مدد و کمک و توفیقا مرچی 20می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے گوں شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس بارگاہ عرض ایں کہ رب تعالی مارا شمارا اے گپانا صحیح سمجھگ اور سمجھگا چی بعد 100% عمل کنگے توفیق نصیب بکن۔ اول نمبرا انصاف گپ ہمیشیں کہ نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم رافت مجسم صلی اللہ علیہ وسلم، آئی شان و بستار و عظمت و عزت و احترام و قدر و قیمتا یک مجرمیں گناہگاریں سیاہکاریں انسانے دستا بیان کنگ ناممکن ایں۔ اور ایشی گوشدارگ 100% سمجھگ و پہمگ ہم آسانیں کارے نہیں۔ مئے گوشگ و گوشدارگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان دیما انچوشیں، انچو کہ نیم روچی روچے دیما مرتگیں چراگے ایر بہ بی۔ روچ روشنائی چونی عام روشنائی چی گیشتری۔ پدا بہ بی نیم روچی روچے۔ اور دومی نیمگا بہ بی چراگے و تنا چراگے ہم نہ، مرتگیں چراگے۔ چراگ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، بی بی تفاوت راہ از کجاست تا کجا۔ نیمروچی روچے دیما مرتگیں چراگ چی حیثیت انت؟ نیمروچی روچے دیما مرتگیں چراگ چی رتبہ انت؟ نیمروچی روچے دیما یک مرتگیں چراگ بستار چی انت؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محترم شان دیما سیاہکاریں زبان بولی کجائیں اور سیاہکاریں گوشے گوشدارا کجائیں؟ سمجھگ مشکل ہے باز۔ لیکن بس یک کوششی، یک جد و جہدی تے کہ ہما مردم، ہما شخصیات کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم شان و بستار بیان کنوک و گشوکاں، ہماہانی توکا، ہماہانی ردا میں نام بی بی، ہما سلسلہ یک کڑی بباں و ہما لڑی یک مرواردے بباں، بس ہم یک کوشش۔ بہرحال عزیز دوستاں، رب تعالی مئے شمئے گوشگ و گوشدارگ ءَ وتی بارگاہ قبول و منظور بکن۔ روز قیامت نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم شفاعت و شفارش ذریعہ جوڑ بکن۔ گوستگیں رندا ما پیغمبر علیہ الصلوۃ والسلام 47 سال بغیر 50 سال عمر قریب تک بیان کتگ۔ 50 سال پورا نہ ہو، 50 سال قریب تک۔ اور 47 سال واجہ کہ رسیت، شعب ابی طالب وڑیں بلاہیں مشکلی قید و بندے مسلمانانی سرا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا آتک۔ بلاہیں مشکل زمانہ ہے۔ 3 ہفتگ نہ، 3 ماہ نہ، 3 روچ نہ، 3 سال بزگی و شدیکی و قید و بند زمانہ کا باز مشکل زمانہ ہے۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ، واجہ خاندان و واجہ ہمراہ و مسلمانانی واسطہ یک بے انتہا مشکل زمانہ ہے۔ 3 سال بلائیں قید و بند بوا، مشکل بلائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام و واجہ ہمراہ و خاندان چیزی مردم کہ خونی رشتہ وجہ چی واجہ ہمراہ ہاں، مسلمان، اسلام و مسلمانی وجہ چی واجہ ہمراہ قید و بندے توکا ہاں۔ کافراں شرط جتا، شمے ورگ بند، شمے نان بند، کلا و دان بند، جب تک محمد رسول اللہ ہمیں حوالہ نہ کنے۔ محمد رسول اللہ حوالہ کنے، شما گڑا شمے دان پچیں، گلہ و نان پچیں، ورنہ شمے نان بند، ورگ بند۔ اور ابو طالب بس جرأت گوما پیغمبر اسلام دیمپان اور مسلمان و ایدگہ واجہ خاندان مردم ہم واجہ کمک و مدد کو، واجہ ساتھ دا۔ آخر باخر بزگی زمانہ ہا شدا گونڈو گیروگا ہنت، نان نی، دان نی، اور گونڈو وتی پادے پوزاں زمین لتارگاں گریوگاں چہ شدا۔ اور آخری دردے سخت دلیں بے رحمیں مردم گوش دارگاں، کندگاں، مذاق اڑائینگاں، شنی دل رحم نہ رو۔ آخر باخر ہشام ابن عمرو دلا ایک مہربانی رحمی پیدا بو۔ اے مصائب و تکالیف کہ دیستہ مسلمانانی، یک ترتیبے بنائیں، چیرکائی چیرکائی، ہمیں کہ شپ و بی کم و دان اشترے سراکاں بارتی و شعب توکا رسینی تی۔ قید و بند توکا مسلماناں چیرکائی چیرکائی می دان داں پدا واپس کے۔ لیکن یک روچی شے فکری پیدا بی، چنچو زمانگا تک اے وڑ بزگی زندگ بی بی، چنچو زمانگا تک اے مشکلات توکا بباں اور اے معصومیں گونڈو مظلوم بباں کہ شدا گریوگا ہاں، کوکاریں فریادیں، تکلیف و مشقت توکا ہاں۔ اور کم وقت بھی نہ گوست، 3 سال گوستا، نو کجا تک اے زمانگ رو؟ بہرحال یک فکری لگی، خیر کہتے ہیں زہیر ابن ابی امیہ کرا، زہیر ابن ابی امیہ رند آخر مسلمان بی فتح مکہ موقع رضی اللہ تعالی عنہ۔ تو ای کہتے ہیں اشی کرا کہ ہشام کہتے ہیں زہیر کرا۔ زہیر بی بی عاتقہ چوکی، بی بی عاتقہ عبدالمطلب چوکی، اور بی بی عاتقہ حضرت عبداللہ گوہاریں۔ لہذا پیغمبر علیہ الصلوۃ والسلام تروئی پتے گوہاریں، بی بی عاتقہ پتے گوہاریں۔ بی بی عاتکہ ہم عبدالمطلب چکیں، عباس ہم عبدالمطلب چکیں، عبداللہ ہم مطلب چکیں، ابو طالب، ابو لہب ہم مطلب چک۔ تو بہرحال اے درست پیغمبر علیہ السلام ترو ناکو۔ تو حضرت بی بی عاتکہ چک زہیر ابن ابی امیہ ءِ کرا کہ گوشی، کدی تک تو اے وڑ برداشت کنے کہ تئی مات ءِ خاندان ءِ مردم اے وڑ معصوم و مظلوماں، اے تمام معصوم مظلوماں، من تو ورگا ہاں، من تو نوشگا ہاں، من تو پچ پر کنگا ہاں، من تو سور و بیاہ کنگا ہاں، نکاح کنگا ہاں، وشی کنگا ہاں، دنیا ءِ وشیانی تاماں چارگا ہاں۔ لیکن تو برو وتی مات ءِ خاندان ءِ حالا بگر، چچو زمانگ ءَ تک اشانی گوما اے وڑ ظلم بی، چچو زمانگ ءَ تک اے وڑی بزگی زندگی گوازیناں۔ گوشی، آ وئی گپے منا ہم احساس ایں، لیکن مسئلہ اشی من تہنا۔ گوشی، تئی گوما یک مردمے ہستیں۔ گوشی، کئے؟ گوشی، من۔ گوشی، بس من دگہ مردمے چاری۔ رو دگہ مردمے چاری۔ مطعم بن عدی ءِ کرا کہ آئی ءَ را ہم انچو تیار کن کہ اے ظالمان ہم معاہدہ ختم کنگی، مسلمان سر جو ظلم بوئی ختم کنگی۔ زمعہ بن اسود ءِ کرا کہ آئی ءَ را ہم انچو سوج و سر کن کہ بھئی اے ظالمان ءَ صحیفہ درگی ٹکر ٹکر کنگی مسلمانانی خلافا کہ اے معاہدہ پلیتیں ناسازیں ظالمان بوتا۔ بہرحال کہ یک ابوالبختری ہم گون بی گون، اے طریقہ پنچ شش کس جمع بی، پنچ کس پل تیار بی کہ بھئی اے ظالمان ءَ معاہدہ کہ مسلمانانی خلاف بوتا، کجام بھی طریقہ ختم بی بی، ختم بی بی، بے حل۔ تو بہرحال اے ننداں مشورہ کناں وت ما وتا، اے وتارا تیار کناں۔ زہیر گوشی، گپ ما وت کئیں، ما وت گپ کئیں۔ صحب کہ سر بی وتارا برابر کاں، شریں پچ پر کاں اور یک شریں حالتیا کاں وتارا۔ مجلس توکا ابو جہل مجلس نشتا، سرداران موجود ہیں۔ مجلس توکا پاد کے، پاد کیتیں اور اشان احساس دلائینی، اشان غیرت دلائینی کہ کدی تک شما بنو ہاشم سر ظالمیاں ختم نہ کنے، کدی تک شما اے ظلماں جاری کنے کہ آ معصومی چک شدا گریوگاں ہاں بزگاں اور شمے دل رحم نہ رو سختیں۔ لہذا اے صحیفہ ظالمانہ درگ بی بی، اے ظالمانہ معاہدہ ختم کنگ بی بی اور اے طریقہ اشانہ آزاد یلہ دیگ بی بی، اے ظلم و زیادتی نوں بند کنگ بہ باں۔ اے گپ ءِ گوما گوں دگہ کہ شخص پاد کے، ہمیشہ اے پارٹی توکا، آ بھی ایشی تائید کن۔ ایشی چہ بعد دگری پاد کے، ای بھی ایشی بونا بھی گوں تائید کن۔ اوشی ما ہم راضی نہ بوتگاں اے معاہدہ کہ ظالمانہ معاہدہ چوشیں بی بی، اے پہ مسلمان و انسانانی گوما۔ بہرحال اے مردم کہ پاد کاں، ابو جہل گوشی، منا چو لگا شما اے دوشی پروگرامی بنائیں تا۔ منا چو لگا شما اے دوشی پروگرامی بنائیں تا۔ اے اچانکی مسئلہ ہی نہیں۔ ابو آ پاد کے گوشی، ظالمان صحیفہ خدائے قسمیں درگ بی۔ ابو جہل گوشی، خدائے قسمیں اے درگ نبی، اے درگ نبی، شما دروگ بندے۔ اور تمام مردم اشی تائید کناں۔ و آدگہ ساتھی اشی تائید کناں کہ بھئی ما ہم راضی نہیں آئیں گپا کہ اشانی گوما اے وڑ ظالمانہ معاہدہ بچلی۔ خدائے شان، خدا مہربان، دومی نیمگا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آرا رب تعالی حال دن کہ یک خوشخبری و مژدہ ای گوش بدار کہ ہمے کعبۃ اللہ شریف توکا ہمے ظالمانہ معاہدہ نبشتہ ایں کہ درتکا۔ ہمے درنجوکیں معاہدہ ظالمانہ صحیفہ کہ کعبۃ اللہ شریف توکا درنجوکیں، برو اشیا بچارے کہ اللہ نامہ علاوہ تمام نبشتہانا وروکاں وارتا ختم کتا، نبشتہ جند پرنی۔ پورے وارتگی، صرف بسمک اللہم اے اللہ لفظ جو موجودی نبشتہ ایں، آ صرف سلامت ایں، باقی تمامی نبشتہ و نبشتہ ختم کتا۔ کاٹ ہاں سجدی۔ اے پیغمبر اسلام ابو طالب حال دا، ناکوا۔ شی ناکو بیا کہ اے معاہدہ کہ جو شے نبشتہ کتا، کعبۃ اللہ شریف توکا جو درتکا، اے وروکاں وارتا نبشتہ ختم ہاں۔ اور صرف اللہ نام موجود ہیں، اللہ نام بچتا۔ اے گپا کہ کاں، ابو طالب فوراً شیبا چی درکے، مسجد حرام نیمگا، قریش نیمگا روگائیں۔ قریش مردم ابو طالبا کہ آئیگا گنداں، اے سمجھاں کہ تقریباً ابو طالب نو دمبو انچو قربانی و مشقت، پیغمبر ساتھ دیگی دمبو، نو اتکا فیصلہ ہا کہ پیغمبر ہمشہ حوالہ کنا، مارا بس نان بدی، ما بزگن۔ تقریباً نوں ہمے فیصلہ تیار ہیں۔ و ہمے امید ءِ گوما چاراں ابو طالب پیداکیں مرچی۔ ابو طالب کہ سر بی، ابو طالب گوشی، او قریش مردمان، مرچی ما اتکگوں شمئے گوما فیصلہ ہا۔ بروے بچارے کعبۃ اللہ شریف توکا ہما ظالمانہ معاہدہ کہ شما نبشتہ کتا، آ وروکا وارتا ختم، ہچ نبشتہ پر نی۔ اگاں یہ ہچ نبشتہ پر نی و شمئے نبشتہ محفوظ نہیں، گڑا ای ظلم پرچہ مئے سرا بوگا ہیں، ای جور پرچہ مئے سرا بوگا ہیں، ای مصائب و شدائد پرچہ مئے سرا بوگا ہیں۔ اگاں ای گپ دروگے و غلط ہیں، محمد مرچی بزور شمئے حوالہ ہیں، شمئے دل ہرچی گوشی بکنے، قتل کنگ لوٹے قتل بکنے، زندگ باقی بچہ اینگ لوٹے زندگی بکنے، شمئے مرضی، برو میں داتا شمارا۔ لیکن برو بچارے کعبۃ اللہ شریف توکا اگاں ای نوشتہ کاٹ نیاں، اگاں ای نوشتہ کاٹ نیاں، محمد شمئے حوالہ ہیں، شمئے مرضی۔ اگاں ای نوشتہ کاٹاں گڑا مئے سرا ظالمانہ معاہدہ پرچہ باقی؟ یہ ختم کنگ بہ بی، یہ ظلم ختم کنگ بہ بی۔ چارے، اے وا، ما ہمے انتظار کدی تو مئے گپا کنے کہ محمد بزور شما حوالہ ہیں۔ ہمے انتظار ہیں۔ بہرحال، اے گپاں کہ اشکناں، آئی گلباں سیدھا رواں کعبۃ اللہ شریف توکا معاہدہ چاراں، باقی پوری کاٹ صاف سلا ہیں۔ ہچ لفظی پر نی، الفاظ ہچ نی، سجا کاٹ۔ کاٹیں الفاظاں کہ گنداں، ای شرمندہ باں، سک خجالت باں۔ اور ای کہاں، اور ای طریقہ شرمندہ باں، رسوا باں، اور ای طریقہ ظالمانہ معاہدہ ختم کناں اور مسلمان چہ قید و بندا چی آزاد باں۔ 3 سال پورا بوگا چی بعد نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم مبارکیں زندگی 50 سال پورا بو اور نوں شعب ابی طالبا چی در اتکاں و مسلمان آزاد بوتاں۔ بلائیں آہی مسلمان کشے، بلائیں سہولتی مسلمانانی واسطہ بو کہ 3 سال بلائیں مشقت گوما، ترندیں ترندیں حالتانی گوما، شدیکی گوما، اور ای طریقہ بے سکونی گوما گوازینتگا۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام جرات، شجاعت بچار کہ ای زمانہ ہم پیغمبر علیہ السلام دعوت کار اچ متاثر نہ کو، کار جاری کو، دعوت کار اچ متاثر نہ کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 50 سال پورا بو۔ قسمتا کہ جست بکاں عجیب و غریبیں واقعہ ای۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی دوست و ہمراہ و مسلمان و خاندان مردمانی ہمراہی گوما قید و بندا چی در کے مسلمانانی واسطہ بلائیں سہولتی بو، لیکن دیما یک بلائیں مصیبت و آفتے پیدا کی۔ قید و بندے دراگا چی چیزی روچا چی بعد، قید و بندے دراگا چی چیزی وہدا بعد حضرت ابو طالب دنیا ہا یلہ کا وفات بی۔ رسول اللہ سہارا ابو طالب کہ 8 سال کسانی عمرا ابو طالبا سنبھالگ شروع کو تا 50 سال عمرا ابو طالب ہچ قسم ساتھ یلہ ندا۔ ابو طالبا وفات کو۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ یہ بلاہیں مشکلی آئی، سکی بلاہیں مشکلی آئی، گونڈی مصیبت نہیں ہے۔ فرمائن ابو طالب کہ بیمار بو اور ابو طالب کرائی بلا بلا سردار قریشی مردم آتکا۔ ابو طالب را گوشی کہ تو محمد لوٹائیں، مئے گوما فیصلہ بکن۔ چیزی گپ ما آئیے مننا، چیزی گپ آ مئے بمنی، تاکہ فیصلہ بی، قصہ جند بی لیالی۔ چو مبی تئی مرگا چی بعد بلائیں دعوی و جنگی بی، بلائیں اختلافی بی بی۔ صلح صفائی انو صفائی گوما بکن۔ واجہ لوٹائینگ بو، واجہ ہاتک۔ ابو طالب گو کہ اے سرداری مردم اے وڑیں گپ کنگا باریں، تو چی گوشے؟ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت کہ ما ایشانی گوما صرف یک گپے جنگا ہوں، دگہ ہچ نہ لوٹتا۔ یک گپے بس جنگا ہوں، یکیں گپائی بگوشاں، پوریں عرب ایشانی خاندان غلام بی۔ یک گپے بس، یک کلمہ ای بگوشاں۔ تو ابو طالب گو کہ اے وڑی ما 10 گپ گوشیں۔ یک گپے گوشگا کہ پوریں عرب مئے غلام باں، مئے دست چیرا باں، گڑا ما اے وڑی 10 گپے گوشگا تیار ہوں، یک گپے وتی جاگہ ہیں۔ چی گپا بوچی؟ تو پیغمبر علیہ السلام فرما، گپ منی یکینی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ شی گوما نبی۔ بس ناراض بوتاں، زہر بوتاں، پاد اتک شتاں۔ اور ابو طالب گو کہ منی برازتکا یک ترندیں و حرابیں گپی و سوالی شمارا نہ کتا، یک آسانی و شریں چیزی شمارا گوشتا، شما نہ زرتا۔ بس قبول نہ کو، ایشاں شتن۔ ابو طالب وفاتی ٹیم بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری وحدا گو، واجہ فرمائند، منی گوش توکا یک رندی کلمات و بوان، تاکہ باندا روز قیامت منی واسطہ حجت و دلیلی بی بیت، شفارس و شفاعت کت بکئیں۔ بڑا بڑا مشکل وحد تو منا مدد کتا، اور ایمان یک رندی قبول بکن تاکہ تو مسلمان بہ بے، باندا روز قیامت شفارس و شفاعت کت بکئیں۔ فرمائنتی کہ برازتک، من دے کلمہ را ونتگا، لیکن نوں ما اگاں لا الہ الا اللہ بوانی، مردم ہمیں سمجھاں کہ ابو طالبا موتا چی ترستگ و برازتکی دین زورتا۔ اے واسطہ گوں ما اے کار نبی۔ اور بہرحال نزرتی ہم، اسلام قبول نکو۔ آخری وحدا ہمیں جملہ گما یہ روح درات کہ ما وتی پت و پیرکی دین و مذہب سراں، بس روح درات۔ کلمہ نونت، مسلمان نبو۔ اور یقینی کہ حضرت ابو طالب مسلمان نبوتا۔ پیغمبر اسلام بے انتہا خدمت، واجہ عجیب و غریبی اندازہ یہ خیالداری اور ایشی محبت، ایشی الفت اور ایشی شعر و شاعری بگندے ترا باور نہ کن کہ اے وڑی مسلمان، اے وڑی مردمی چونیا کافر بوت کن۔ انچو عشق محبت کہ پیغمبر علیہ السلام محبت و الفت یہ دل میں تھا بوتا، انچو محبت یہ دل ما بوتا۔ لیکن بہرحال محبت کار نہ دا ہچ یار۔ اسلام و دین یا قبول نہ کو۔ اے وحدا کہ قید و بند توکا یک بلائیں دیوانی نبشتہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانا اور آخری درجہ محبت و الفت و عقیدت اظہار کو۔ فرمائیتی کہ قریش مردمانا مخاطب کو، اشان دھمکی دا کہ رب کعبہ قسم کہ شما اے گوشگائے محمد میں حوالہ بکن، شما اے گپ دروگا، محمد ہچبر شما حوالہ نبی۔ محمد ہما وحدا شما حوالہ بی کہ ابو طالب و ابو طالب ہمراہ و خاندان مردمانی لاشانا جب تک شما محمد چپ چاگردا دور دات نہ کنے، گڑا محمد برت نہ کنے۔ و ہما وحدا شما محمد برے کہ من ابو طالب لاشا محمد دیما دور بدے و نو محمد چیز کنے برے گڑا۔ نہ دئیں شما، جان دئیں، لیکن ایت برازتک نہ دئیں۔ صاف صاف گوشتے۔ شاعری توکا پیغمبر علیہ الصلوۃ والسلام گوا محبت و عقیدت عجیب و غریبی اظہار۔ ونسلمه حتى نسرح حوله، ونسلمه حتى نسرح حوله، ونذهل عن أبنائنا والحلائل، ونذهل عن أبنائنا والحلائل، وأبيض يستسقى الغمام بوجهه، وأبيض يستسقى الغمام بوجهه، ثمال اليتامى وعصمة للأرامل۔ فرمائنی کہ ما محمد ہما وحدا تک شمے حوالہ نہ کناں، جب تک کہ مئے لاشانا محمد چپ و چاگردا دور نہ دیے۔ محمد شما ہما وحدا برت کنے کہ مئے لاش محمد چپ و چاگردا کپوک ببا۔ ونذهل عن أبنائنا والحلائل۔ محمد محبت خاطرا ما وتی چکاں بی بیال کناں، محمد رسول اللہ عصمت دیما وتی جنینا ما بی بیال کناں۔ مئے خیال نہ بی کہ مئے لاش کپی، گڑا مئے چک چورا باں، مئے لاش کپی، گڑا مئے جنین جنوزاں باں، یہ گپ ہچ مارا یاد نے۔ ونذهل عن أبنائنا والحلائل، ما وتی چکاں بی بیال کناں، اشانی چورے یہ خیال نے، ما وتی جنیناں بی بیال کناں، اشانی جنوزاں بی ترانگا نہ کپاں۔ محمد رسول اللہ عظمت و عصمت دیما۔ ونسلمه حتى نسرح حوله ونذهل عن أبنائنا والحلائل، وأبيض يستسقى الغمام بوجهه، وأبيض يستسقى الغمام بوجهه، ثمال اليتامى وعصمة للأرامل۔ تئی خوبصورتیں چہرہ انور، تئی ماہ لقائیں ماہ گونگیں گندیم گونگیں چہرہ انور کہ اشی برکتا رب تعالی آسمانا چہ ہور دیم the. تئی چہرہ انور درپشگ برکتا رب تعالی ہور کن۔ تئی انچی خوبصورتیں پرجمالیں چہرہ کہ اشی برکتا رب تعالی آسمانا چہ ہور دیم the. اللہ مہربان بی، تئی چہرہ انور خوبصورتی برکتا۔ وأبيض يستسقى الغمام بوجهه، تئی چہرہ انور برکتا رب تعالی آسمان چہ ہور دیم داں کہ تئی چہرہ چونینی خوبصورت و اسپیتیں گندیم گونگیں چہرہ۔ ابو طالب وتی گڑا برازتک ءِ تعریف کنگا۔ ثمال الیتامی و عصمت للارامل، تو جنوزامانی ہم ملجا و ماوائے، تو یتیمانی ہم سہارائے، تو یتیمانی بھی سہارائے، جنوزامانی بھی ملجا و ماوائے، پناہ گاہے۔ تئی برکتا جنوزام نہ سمجھی منا کمائینوک نی، تئی برکتا چورا نہ سمجھی منا پت نی، پتی شفقت، پدری شفقتا چی محروم ہوئی خیال نہ کپی۔ تئی ہمینچو شفقت چورہانی سرا کہ چورا وتی ابا جان ءِ ترانہ نہ کپی۔ تئی ہمینچو شفقت جنوزامانی سرا کہ جنوزامارا ای خیال ہم نے کہ منا کمائینوک نی۔ ای تئی شفقتاں، ای تئی شانی، ای تئی عظمت و بستاری۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام توصیف اے قدر حضرت ابو طالب کو پیغمبر علیہ الصلوۃ والسلام شانا عجیب و غریبی شاعری، عجیب و غریبی شاعری۔ لیکن بہرحال ایمان نیارت۔ اے واسطہ کہ ایمان واسطہ دو تار ضرورت ہیں۔ ایمان نور سینہ تہا روشنا بوگے واسطہ دو گپ ضرورت ہیں۔ اگر اے دوی گپ مبا، ایمان بالکل مقبول نہیں، مردود ہیں۔ ایمان مقبول نہیں، دوئیں گپ ضروری۔ انچو کہ ظاہری لیٹ روشنا بوگے واسطہ دو تار ضرورت ہیں، ہمیں طریقہ باطنی ہم روشنائی واسطہ دو تار ضرورت ہیں۔ یکی محمد رسول اللہ محبت تئی دلا بی بی، دومی محمد رسول اللہ اطاعت ہم تئی اعضاہانی سر بی بی۔ اطاعت ہم بی بی، محبت ہم بی بی۔ محبت بی بی، اطاعت مہ بی، تو ای ہم یک رسوائی، ایمان مقبول نہیں۔ اگاں تہنائی محبت کار بداتیں، ابو طالب وڑے انسان کافر نہ بوتگتاں۔ جمہور رائے ہمیشہ ابو طالب ایمان گوما نہ مرتا، کافر مرتا، کافر مرتا، ایمان قبول نہ کت۔ بے پناہ محبت، بے پناہ خدمت، پیغمبر علیہ الصلوۃ والسلام خیالداری، ہر وڑی مشکلانی دیمپان ابو طالب، ہر وڑی سہارا ابو طالب، لیکن بہرحال ایمان نیارت، لا الہ الا اللہ محمد رسول اللہ نہ ونت اور دین و اسلام قبول نہ کو۔ یہ صاف و صلاح و واضح گپ ہے، کسی شی چیر داں غلط ہے، کسی شی چیر داں غلط ہے۔ بعض مردمانی خیال ہمیشیں کہ ابو طالب مسلمان بوتا اور نعوذ باللہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اسلام یلہ داتا۔ یہ بالکل باطلیں و فاسدیں گپ۔ حضرت ابو طالب پیغمبر علیہ الصلوۃ والسلام خدمات، محبات، عظمت دلا دارگ، ہر وڑیں مشکلانی دیمپان بوگ وتی جاگہ ایمان قبول نہ کتا۔ اور مردمانی خیال ہمیشیں کہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ گوشتا کہ پہ حضرت ابو طالب کلمہ ونتا۔ اگاں حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ گوشی کہ پہ حضرت ابو طالب کلمہ ونتا، گڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام درا پرچا جستا کہتی کہ تی ناکوے چی حالیں؟ حضرت عباس واتا تو پیغمبر علیہ السلام جست کو کہ واجہ ابو طالب و مو، ابو طالب تہ اینچو خیالداری کو، 8 سال عمرہ چہ بگر 50 سال عمرہ تک ترا سنبھالتی، تی ہر وڑی مشکلانی دیمپانا۔ نو تو بگو توبہ یا ای چہ کارا اتکے؟ تئی و ای وڑی کارا ہات، تئی و ای پیم خدمت و خیالداری کو، نو تو بگو تئی چہ کارا اتکا؟ تو حضرت عباس ای سوال مقصد و مول و مراد ہمیشی کہ ایمان نیاورتا، باری چیزی فائدہ داتا نہ داتا ای خدمت۔ ای سوالی بین دلیلیں کہ حضرت عباس خیال ہما ہمیشی کہ ایمان نیارتگ۔ تو پیغمبر علیہ السلام فرمائیت کہ ای منی خدمت و خیالداریانی برکتی کہ آ تا کہ پادے گوپی تک جہنم آسے توکا بی، ورنہ اگاں ایشی منی خیالداری مکتیں اور ای طریقہ منی برکت مبوتیں، ای جہنم تہا کپتگا۔ ہچ عزت و احترام نیست۔ اور جہنمیانی توکا کمترین عذاب ابو طالب دیگ بی، و کمترین عذاب جہنمی چی کہ انسان را آس تہا، آس چمپل پادا دیگ بی، آس کوش پادا دیگ بی، تو زیادہ گرماش دماغ جوشم مردم ہے۔ اے کمترین عذاب ہے۔ اللہ محفوظ بکن جہنم آ چہ۔ بہرحال عزیز دوستاں، ما عرض کنگا تو کہ ابو طالب پیغمبر اسلام بے انتہا خیالداری کو، لیکن ایمان قبول نہ کو، مسلمان نہ بو۔ ای صاف و صلاح پکائیں گپ ہے۔ خدمت خیالداری بے پناہ کتے، ہر قسم، ہر رنگ، ہر مشکلانی دیمپانا ابو طالب پیغمبر علیہ السلام ہے۔ ابو طالب کہ وفات کو، واجہ را ابو طالب وفات کی بلائیں پریشانی بو۔ اے واسطہ کہ علامہ ابن کثیر رحمت اللہ علیہ فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر وڑی تکلیف واسطہ ای کافر مشرک تیار اتاں، ہر رنگ تکلیف واجہ را دا، لیکن جب تک ابو طالب زندگا کسی ہمت نبو کہ پیغمبر بجن، ایزا بدن بجن۔ ای جنگ و لٹ ورگ اور ایجوریک سرا دور دیگ، اے وڑیں ہرچ قسم واقعہ استا ابو طالب مرگا چی بعد۔ ایشی چی ساری کس ہمت نبو ابو طالب زندگیں و محمد رسول اللہ تکلیف بدن بجن۔ زا ضرور داتا، بدیں گستاخی ضرور کتا، سبکیں گپ ضرور گشتا، مسکرائی و استہزاء و مذاق ضرور اڑائیں تھا۔ لیکن ہچ قسم ہمت کسا نبو کہ ابو طالب زندگی یا کہ ہمت بکن اور دستا چست بکن پیغمبر سرا۔ یہ ہمت کسا نبو۔ یہ ہمت کسا نیستا۔ لیکن ابو طالب وفات یا چی بعد واجہ ڈنے سہارا ختم بو۔ تو ابو طالب را تہنائی محبت کار نہ دا۔ اگاں تہنائی محبت کار بداتیں، ابو طالب را کار داتگا، اگاں تہنائی اطاعت کار بداتیں، محبت مبی، صرف اطاعت بی بی، ہم ایمان مقبول نہیں۔ تب جا کے اللہ تعالی منافقینانی بارہ فرمائتا کہ ان المنافقین فی الدرک الاسفل من النار، منافقین تو جہنم تہے قابل ہیں۔ باوجود اشیا پنچ وقت نمازی، محمد رسول اللہ پشت نمازی، مسجد نبوی نمازی، اشانی بارہ اللہ پاکیں کلام اعلانی کہ جنتی نہیں، جہنمی ہیں۔ وجہ چی؟ محبت دلا نہیں، محبت دلا نہیں۔ لہذا اے دو تاراں شہ مردم بسمجھی شریا کہ محبت بی بی اطاعت مبی، اطاعت بی بی محبت مبی، کہ تئی ایمان کامل نہیں، تئی ایمان مقبول بھی نہیں۔ تب جا کے ابو طالب ہزار درجہ محبت چی باوجود، اے رنگیں مدد و کمک، اے رنگیں محبت، اے رنگیں عشق، اے رنگیں خیالداری کہ ابو طالب آ زمانہ پیغمبر سلام کو شاید کہ کسی کت کاں یا کو، لیکن آئی ایمان مقبول نہیں کہ ایماندار نبو، اے واسطہ کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نہ ونت، اطاعت اعلان نہ کو، اطاعت اقرار نہ کو۔ تو بہرحال عزیز دوستاں، انچو کہ ڈن روشنائی واسطہ دو تارے ضرورتی، ہمی طریقہ سینگ تہے ایمان رژن رژنا بوگے واسطہ ہم دو تارے ضرورتی، یکے محبت تار بی بی، یکے اطاعت تار بی بی۔ تب جا کے ترا کار داں گڑا ایمان تئی رژنا بی۔ بہرحال عزیز دوستاں، میں عرض کنگا توں کہ ابو طالب وفات کو۔ پیغمبر اسلام بے انتہا افسوس۔ اے واسطہ کہ ابو طالب 8 سال چی پیغمبر اسلام سنبھالگ شروع کو۔ بی بی ام ایمن فرمائنی، موتی چمانی گما گندگاؤں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام 8 سالی عمرہ عبدالمطلب وفات کو، واجہ پیرکا وفات کو، 6 سال عمرہ ماتا وفات کو، پیدائشا چی ساری پتا وفات کو، 8 سال عمرہ عبدالمطلب وفات کو، سہارا ماتا 6 سال عمرہ آ بھی شو، سہارا عبدالمطلب پیرکا 8 سال عمرہ آ بھی شو۔ باز بے انتہائی غمے حالتا پیغمبر علیہ الصلوۃ والسلام ای زمانگا 8 سال عمرہ کہ عبدالمطلب وفات کو، بی بی فرمانی چمانی مگندگاؤں کہ عبدالمطلب جنازہ مردمان چست کو، پیغمبر علیہ السلام 8 سالی گونڈوئی و دست دیما ہاں گریوانی جنازہ پشتا گوننگ۔ اور عبدالمطلب ابو طالب را توار کو، تی مرگا چہ سری وصیت کو، اے گونڈو یک بے سہارئی، ایشی ماتے جاگہ ماتی ببو، ایشی پتے جاگہ پتی ببو، ایشی بیات و گہارانی جاگہ بیات و گہاری ببو، لہذا ایشی ہر قسم ہر رنگ سہارا ببو، ایشی ملجا و ماوا و پناہگاہ ببو۔ ابو طالب ای سبق کارا یاد کو، پوری زندگی وتی پتے فرمان برداری سبق دا، پوری زندگی پیغمبر علیہ الصلوۃ والسلام دیمپان بو، پوری زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظت و عصمت خاطر وتی جان ہم کو قربان کنگا ہم تیار، عزت خیالداری ہم نہ کو۔ ابو طالب، شعب ابی طالب توکا چگردی تاک ورگا تیار بو، لیکن پیغمبر علیہ السلام حوالہ کنگا تیار نہ بو، باوجود ایشی مسلمانی نیا۔ یہ قدر محبت پیغمبر اسلام گما کتے۔ تو 8 سال چی بغیر داں کہ 50 سال تک ہر رنگ خیالداری، ہر مشکلانی دیمپان بوگ۔ او پیغمبر علیہ السلام، پیغمبر اسلام دین محنت دیما، پیغمبر اسلام عزت و احترام دیما مشرکینانی ہچ خیالداری نہ کو۔ ہاں، ہر رنگ مقابلے واسطہ تیار بو، لیکن آہانی حوالہ نہ کو اور پیغمبر اسلام خلاف گپ نہ جا۔ واجہ دیمپانا، بلاہیں دیمپانی واجہ۔ لیکن بہرحال ابو طالب کہ ای رنگا وفات بی، واجہ واسطہ بلاہیں سہولتی ہم، سہارئی ہم۔ ابو طالب کا کہ وفات کو، واجہ بے انتہا غمزدہ بو، واجہ سخت تکلیف بو۔ اور واجہ فرمائیت، ابو طالب واسطہ ما وعدہ تک ما دعا کئیں، جب تک منی مولا کریم منا منع مکان، جب تک کہ منا منع کنگ مبی، ہما وحد تک من ایشی واسطہ دعا کئیں۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دعا اہتمام فرمائیں، ابو طالب واسطہ خوب دعا کو، رب تعالیٰ قرآن نازل فرمائیں، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین، نبی بھی مناسب نہیں کہ مشرکے واسطہ دعا بکن، اور مومناں بھی مناسب نہیں کہ مشرکے واسطہ دعا بکن۔ ولو کانوا اولی قربیٰ، بلے چے شمے سیاد و وارث بی بی، بلے چے سیاد بی بی، لیکن وہدی کہ ظاہر بوتا کہ جہنمی، باوجود ایشی کہ ظاہر بوتا یہ گپ کہ جہنمی، وہدی کہ آئی جہنمی بوگ ظاہر و باہر ہیں، اجازت نہیں کہ آئی واسطہ نو تو مشرکے واسطہ دعا بکنے۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ اللہ تعالیٰ تسلی دا، اور واجہ اللہ تعالیٰ فرمائیں، انک لا تہدی من احببت، تو ہدایت دات نہ کنے کسی تو لوٹے و دوست دارے، ہدایت تو اللہ کاری، باقی تو وتی محنت کتا، وتی کوشش کتا، جد و جہد کتا، باقی آ ذمہ داری تئی نہیں، ہدایت تو مولا کریم دستائیں، دعوت تئی ذمہ داری، گوشگ تئی ذمہ داری۔ اے داعیانی واسطہ یک بلاہیں تسلی کہ تئی کار صرف دعوت دیگیں۔ اگاں تئی گپاں نزوری گھبرانگے ہچ ضرورت نہیں۔ تئی کار گوشگیں، تئی ذمہ داری گوشگیں۔ ہدایت ٹھیکہ دار نہ، دعوت ٹھیکہ دار ہے، ہدایت ٹھیکہ دار نہ۔ تو بس دعوت بدے، بسمجھائینی۔ انچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالیٰ نصیحت کو، تسلی دا کہ تو، تئی ہدایت تئی دستا نہیں، ہرچی بوتا یہ اللہ تبارک و تعالیٰ مرضی۔ لیکن بہرحال پیغمبر واسطہ بلائیں تسلی بو۔ یک نشد دو شد، ہمے سالیں، ہمے ہفتگیں، ہمے ماہیں، ہمے روچاں ڈنا سہارا ابو طالب، آیا ہم وفات کو، لوگ تسلی بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ہم وفات کو۔ تنگرے ہما ٹپ و غم تازہ ہاں۔ یک نشد دو شد، دگہ یک مسئلہ پیدا بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بلائیں سکون و تسکین ذریعہ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی وفات کو۔ واجہ بے انتہا غمزدہ بو، سک تکلیف بو واجہ کہ بی بی یک عظیم الشان انسان یا، رب تعالیٰ یک بلائیں شان و ایہ داتگا۔ مستریں عزت ایشی ایشا کہ رب تعالیٰ پوری دنیا تو کہ اولی جنی آدمانی تو کہ مسلمان بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کہ یہ اسلام و دین درستاں ساری قبول کو۔ جنی آدمانی تو کہ اولی مسلمان حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ تو بی بیا وفات کو۔ ہر وقتی ڈنا مردماں واجہ تکلیف داتا، ترندیں ترندیں گپ گوشتا، سختیں گپ گوشتا۔ واجہ کہ لوگا اتکا، بچکندگانی گوما واجہ استقبال کتا، واجہ گمانا ششتا صاف کتا، واجہ واسطہ تسلی بوتا، پریشانی جند ختم کتا۔ بلائیں تسلی یا بی بی خدیجہ۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام اے بلاہیں مشکلی بو واجہ واسطہ کہ بی بی خدیجۃ الکبریٰ ہم وفات کو، ڈن سہارا مشکلانی دیمپان، ابو طالب آیا ہم وفات کو، لوگ سہارا بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آیا ہم وفات کو۔ اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بے انتہا پریشان ہوا۔ اور بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا یک رندی جبریل امین اتک۔ جبریل امین چہ آزمان عرش برینا چی کہ فرمائنی کہ ای جنی آدم، بی بی نیمگا فرمائنی کہ ای جنی آدم کہ شی نام بی بی خدیجہ ایں۔ ای جنی آدم کہ شی نام بی بی خدیجہ ایں، یک درپگے گونی، درپگے توکا نارشت و سالنا مانا۔ وہدی کہ جنی آدم کیتی تئی کرا، تو اشیارا بگو، عرش برینا مولائے کریمہ ترا سلام کتا و جبریل امینا بھی ترا سلام کتا۔ یہ عزت و بہتاری شیے، قدر و قیمتی شیے۔ بگے مولائے کریمہ عرش برینا تئی واسطہ سلام دیم داتا، من جبریل بھی ترا سلام کرگا۔ عرش برینا رب تعالی رب جلیلا، عرش برینا رب جلیلا سلام دیم داتا، او ہم من جبریل امینا ہم تئی واسطہ سلام دیم داتا۔ اشی اچی بعد فرمانی تو اے مژدہی بدے، اے خوشخبری بدے، اے گپے وشی ہم اشکنائین۔ بگو رب تعالی تئی واسطہ یک بلڈنگے بنائینتا من جنت توکا۔ رب تعالی تئی واسطہ یک بنگلائی بنائینتا، عجیب و غریب کہ بنگلا مرواردے بنگلائی۔ اور اشی توکا پریشانی ہم نی، اشی توکا شور و شگا و کوکار ہم نی۔ ای تئی انعام ایں کہ محمد رسول اللہ خدمت کتا، محمد رسول اللہ سہارا بوتگے۔ جنی آدم شان و عزت و احترام ہمیشیں کہ وتی مردین آدم واسطہ سہارا بی بی، و ہما جنی آدم کہ وتی مردین واسطہ سہارا ایں، یا دنیا ہم جنتی، آئی واسطہ دنیا ہم جنتی، رب تعالی غیبی انتظام کن سکون و راحت پر آئی واسطہ۔ چمیشی حدیث مطابق آئی گپ کہ ہر کجام اگاں مردین آدمان سجدہ جائز بوتیں تو مردین آدمان گوشگ بو کہ شما وتی جنی ماتانا سجدہ بکنے۔ اگاں سجدہ جائز بوتیں جنی آدمانا گوشگ بو وتی مردین آدمانا سجدہ بکنے۔ تو اے واسطہ جنی آدم شان و بستار ہمی بی بی، آئی شان ہمی بی بی کہ وتی مردین آدم واسطہ سکونی بی بی، مردین واسطہ راحتی بی بی، گڑا بزاں قرآن حکم مطابق چلگائیں۔ اے واسطہ کہ رب تعالی واسطہ جنین مشوے سکون واسطہ بنائیتگاں۔ آ جنین کہ مردین سکون داتگاں، سکون دات نہ کن، آ جنین نہیں گڑا۔ جنین شان ہمیشیں کہ مردین آدم واسطہ تسلائی بی بی، سکون و راحتی بی بی۔ تو بہرحال بی بی خدیجہ ہم وفات کو، ابو طالب ہم وفات کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ بے انتہا بلائے مشکلیں زمانہ یا، تب جا کے واجہ ای سال نام کو ملوری سال، عام الحزن والملال۔ ای ملوری سال ایں کہ بلائے مشکل زمانہ منی سر آتکا۔ ڈن سہارا ابو طالب آئی ابھی منا یلہ کو، لوگ تسلی و سہارا بی بی خدیجہ آئی ابھی یلہ کو۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگا نندی، زیادہ غم و تکلیفاں، زیادہ مشقتانی وجہ چی حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگا نندی، چیزی روچا لوگا بی، لیکن چیزی روچا چی بعد واجہ ڈنا در کے میدان دعوتا دوبارہ سنبھالگ شروع کن۔ میدان دعوتا خالی چارگ نہ لوٹی، خالی چارگ میدان دعوتا برداشت کت نہ کن واجہ۔ ہمیں مشکل حالتا ہم، بے سہارئی حالتا ہم ڈنا در کے پدا دعوت نیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ڈنا در کے، ڈنے دراگے گوما گون لوگا بی بی خدیجہ ادا نہیں، ڈنا ابو طالب ہم ادا نہیں۔ ڈنا در کے امبری خوبصورت سیاہیں زلپانا یک اشکل اشکیائی بدبختی آنکھ ماری چی۔ بس شروع بو مصیبت، ابو طالب ادا نہیں، بس ہرچی کنے بکنو۔ سیاہیں خوبصورت امبری زلفانا یک بدبختی پاد کے آنکھ مان ریچی، واجہ سیاہیں زلف گوں آنکھانی گوما اسپیت بن، واجہ غم التا پر دردیں دلے گوما ارسیگی چمانی گوما واجہ لوگا واپس رو، واپس رو چاری تسلی واسطہ ڈنے غم گونا پیدا کوں، تسلی واسطہ بی بی خدیجہ بھی ادا نہیں۔ واجہ دوبارہ گریوگ لگی، صاحبزادی واجہ چک اولاد واجہ جنی چک چارگ لگاں۔ آ ہم گریوگا لگاں کہ ابو طالب وفاتا چی بعد، ابو طالب غیر موجودگی رسول اللہ چی حالت کنگ بو، بی بی خدیجہ غیر موجودگی رسول اللہ چی حالت کنگ بو۔ گونڈو گریواں، گریوگا لگاں، جنکوی آپ کاری، رسول اللہ سیاہیں امبری مبارکی زلفا شودگائیں، چہرہ انورا شودگائیں، دست مبارکا شودگائیں، گریوگائیں۔ رسول اللہ فرمائینی، اے بنی لا تبکی فإن اللہ مانع۔ اے منی چک ہچبر مگی، تئی مولا کریم تئی ابا جانا ضائع نہ کن، تئی مولا کریم تئی ابا جانے وت نگہبانی، اے را وت داری، ظالمانی ظلمان وت داری، ہچ پریشان مبو، نگہبان ہما ذات وت۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطہ بلاہیں مشکل زمانہ بی کہ ابو طالب ادا نہیں، مشرک و کافر واجہ بے سہارا سمجھاں، وہی بدبخت نزانہ کہ شے اگاں ابو طالب سرزمین سرا موجود نہیں، لیکن عرش برینا رب تعالی ذات موجود ہیں، آئیے نگہبان وت ہیں، آئیے نگہبان الرحمن الرحیم۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر رنگ خیالداری، پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر رنگ خیالداری حضرت ابو طالب کہ آ کنگائیں، لیکن آ کہ وفات کاں پیغمبر علیہ الصلوۃ والسلام سرا مشکل زمانہ بی۔ چمیشا حضرت علامہ ابن کثیر رحمت اللہ علیہ فرمائیتا کہ واجہ جنگ ہرچی واقعات ہستاں، ایذا رسانے ہرچی واقعات ہستاں، اے اکثر و بیشتر پیغمبر علیہ السلام ہما زمانہ گا کہ ابو طالب وفات کو۔ ابو طالب وفات چی بعد بس مردمان پیغمبر علیہ السلام را بے سہارا سمجھے، رنگ رنگیں تکلیف دیگے کوشش کو، وڑ وڑیں مشقتانی تہا دور دیگے کوشش کو۔ اے طریقہ ابو طالب وفاتا چی بعد واجہ تکلیف مشقت شروع بوتا۔ لیکن آخر باخر ایشان تکلیف دا و ادا سر بوتا، واجہ روشی تو مکہ جندا درا، تے دا مبوتر جاگہ نہیں۔ فیصلہ کوئی شان۔ تو ادا مبو بس۔ درا برو ادا چہ۔ واجہ دھمکی جت، تاچینت چہ مکہ۔ واجہ ہم مجبور بو مکہ درائیگا۔ زید بن حارث رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہیں مکہ چی واجہ در کنگ بی، واجہ در کے چہ مکہ۔ نو سوچ بچار بی کجا برویں؟ وتی وطنا چی غریب الوطن کنگ بوتگوں، وتی لوگا چی در کنگ بوتگوں۔ نو کجا برویں، کجا سہارا بزوریں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذہن ہمے گپ کہ طائف مردم سمجھداریں مردم، طائف مردم بیداریں مردم۔ آ زمانہ علم و زانت خاصیں ترتیب و نظام نیست، لیکن طائف مردم شریں سمجھداریں وانندہ مردم اتاں۔ اور طائف تو آپ سکی سیری علاقہ ہم مردم شریں سمجھداریں بیداریں مردم اتاں ہم۔ اور طائف راہ چچو خوبصورت اتاں، باغانی گوما مزین و سینگارتگ اتاں۔ تو پیغمبر علیہ السلام اے سوچ کو کہ طائف یک سمجھداریں مردمانی علاقہ ایں۔ امید ہمیش کہ طائف مردم گپے بہ سمجھاں۔ چیزی سردار سے ہستیں اودا، مرے ہماہاں اسلام و دین پیش کئیں۔ امید ہمیشی گپا بزوراں، امید ہمیشی گپا بہ مناں، امید ہمیشی مسلمان بہ باں۔ پما ہم سہارے بی، آنی واسطہ ہم خیری بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت زید بن حارث رضی اللہ تعالی عنہ ہمراہیا مکہ شریفہ یلا داں، مکہ شریفہ واجہ درکنگ بی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام طائفہ کے پیدل سفرا چی بعد طائفہ سر بی، بلائیں امیدے گومے، پر درد دلے گوما پیداکیں، و ساتھ ساتھ بلائیں امیدے گوما ہم پیداکیں۔ پر درد دلے ای واسطہ کہ مکہ شریفہ لوگا چی در کنگ بوتا، امیدے ای واسطہ کہ سمجھداریں مردماں بلکیں دین و ایمانا بزوراں قبول بکناں۔ وہدے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کے اسے ہی سرداراں دعوت داں، اے بدبخت بجا ایشی کہ نرمی بکناں، یک مظلومی مدد بکناں، یک مسافر احترام بکناں، یک غریب الوطنی ٹھکانہ و ملجا و ماوا بباں۔ اور ای طریقہ یک نبی گپ و دعوت بزوراں قبول بکناں، بجائے ایشیا سخت و تیز و ترندیں گپ، تیزیں ترندیں جواب دیگا لگاں۔ یکی ہمی گوشی، رب تعالیٰ ترا کعبۃ اللہ پردہ درگا را داتا۔ یکی ہمی گوشی کہ ربا دگہ نبی نہ رسے کہ ترا نبی بنائیں تھی را داتے۔ یکی گو کہ من تئی گوما گپا بھی تیار نہ، ما گپ نہ کئیں گو تئی گو۔ تیز و ترندیں جواب کے رسیتاں پیغمبر اسلام ءَ، واجہ بے انتہا تکلیف بو۔ واجہ چونی امیدی گونا اتکگا اور امید واجہ ای بدبختاں ناکام کنائینتاں۔ واجہ پریشانی در پریشانی، پریشانی توکا گیشتری بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ وقتی کہ واپسی نیت کو، ای بدبختاں تنہا ترندیں جواب ہم نہ، اوباش و بدماشی پچکانا گوشتی کہ ایشارا بجنے، سنگ بجنے ایشانا، سنگ بجنے بہ تاچینے تی۔ یک مردمی تی لوگا اتکا نندگا تیار نہیں، واپس روگا اینو جنگ مانا چی؟ آخری درجہ ظلم و زیادتی، آخری درجہ ظلم کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سرا، حضرت زید بن حارث رضی اللہ تعالی عنہ سرا مقرر کنا اوباش و بدماشی غیر ذمہ داریں بچکوانا کہ شما ایشرا سنگ ریچان کنے ڈنا در کنے۔ سنگ ریچان کنا در کننتی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پیدل روگائیں، پاداں سنگ جنگاں، بھئی یک مردمی پیدلی سواری بھی نی، تو پدا پاداں یہ سنگ جنے۔ اور یک کشی دراگائیں روگائیں، بس روگائیں یہ چی مگو۔ لیکن تانا روگائیں یہ بھی نہ، سنگ جنگائیں، پادا بھی سنگ جنگائیں، شری شوت بھی مکن۔ فرمائنی پیغمبر علیہ الصلوۃ والسلام شما رنگ سنگ ریچ کو۔ حضرت زید بن حارث رضی اللہ تعالی عنہ عجیبی قربانی، بر ایدی ما بی، تاکہ سنگ منی سرگا بلگاں، رسول اللہ کوش مبارکہ ملگاں، بری آنی مگا بی، تاکہ سنگ منا بلگاں۔ ای صحابہ کرامانی محبت ہیں، ای صحابہ کرامانی جرات و ایمان قربانی، ای پہ می جان نثاری، ای پہ می قربانی صحابہ کرامان داتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظتا، واجہ محبتا۔ چمیشی یک بزرگی فرمائنی کہ یک دری یک روچی منی دلا یک گپے پیدا بو۔ منی دلا یک گپے پیدا بو کہ من گو کاش کہ من پیغمبر اسلام زمانہ بوتینوں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور بدیستیں، واجہ خدمت بکتیں، واجہ پاد بششتیناں، واجہ دست مبارک بششتیناں۔ ای نیت منی دلے توکا پیدا بو، ای تمنا و واہشت منی دلا چست بو۔ بہرحال ما واب کتو، یک روچی واب ما دی۔ واب ما عجیب و غریبی واب گندگا اوں۔ واب ما گندگا اوں کہ یک گاڑی، گاڑی توکا صحابہ گوننگو۔ ما ہم گوننگو، محمد رسول اللہ بھی گوننگو۔ گاڑی یک بلائیں برزیں چڑھائی سر لکھ بگائی، برزگی سرا۔ گاڑی روان روان، آخری ٹلکا کہ سر بو، اچانک گاڑی انجن سیز بو، گاڑی بند بو، گاڑی اچ کارا نہیں۔ اور گاڑی بالکل ریوس پشتا تیزی گما پیدا کیں۔ اور پشتا آخرا کڈ بھی بلائیں استیں۔ اور منی دین ذہن توکا یہ سوال پیدا بو، یک گپی کہ ای گاڑی توکا محمد رسول اللہ گوننگو اور ایشی توکا ہستی صحابہ ہم ماننگو۔ لہذا من ہمت کنگی، دور کنگی، دستی پرشی پروانی، پادی پرشی ہم پروانی۔ لیکن من ہمت کنگی، سنگی زورگی، گاڑی چیرا دیگی تاکہ گاڑی بوشتی پشتا کنڈا مکپی کہ محمد رسول اللہ گوننگو۔ گوشے اے خیال منا پیدا بو، سوچ کنگا چی بعد من ہمت کو دور کو، من دور کئی چاری صحابہ ساری دور کتا وتی سرک گاڑی ٹھیرا دات۔ صحابہ ساری دور کتا وتی سرک گاڑی ٹھیرا داتگا کہ آ گاڑی توکا محمد رسول اللہ مانی کہ سنگے پٹگے ضرورت نہیں، سرک بھی قربان بی بی، جان بھی قربان بی بی۔ شی بس من پاتو استغفار توبہ کو۔ آ زمانے مردمی نو۔ من ترین سنگ پٹگا ہوں، آ زمانہ سرک سنگ قربان بیت۔ بہرحال ما استغفار توبہ۔ اے پیم صحابہ کرامانی قربانی و جان نثاری۔ حضرت زید بن حارث رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای دیما بی، سنگ منا بلگاں، واجہ ہم الگاں، بری آنی مگا بی، سنگ منا بلگاں، واجہ ہم الگاں۔ حضرت زید بن حارث رضی اللہ تعالی عنہ سر خونا گوں زخم، سنگاں گوں زخمی بی، خون خون ریچ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں قدم ہم خون خون ریچ باں۔ واجہ کوش مبارک ہونا پر باں۔ پیغمبر علیہ السلام زیادہ تکلیف نندی، یہ بدماش پدا پادی کنا سنگی جنا۔ اللہ تعالی مار شمارا یہ حدیثانی سرا، یہ سیرت سرا عمل کنگے توفیق نصیب بکن۔ آئندہ انشاءاللہ مزید تفصیلات بیان بی۔ وآخر دعوانا۔